سلام علیکم ساچان ءِ گلیں چاروک اشکنوکاں۔ کوہ ءَ مرو کوہ جنگیں، پٹانی منی دل پہ مدو ءَ بندیں، مدو ءَ یا کہ مدک ءَ۔ بیائے مرچی ہمے شئیر ءِ سرا گپ جنیں کہ اے شئیر کیا پر بستہ او اے مدو یا کہ مدک کئے؟ بلے شئیر ءِ سرا گپ جنگ ءَ چہ پیسر کمکے ہمے شئیر ءَ خیر جان باکری ءِ آواز ءَ گوش داریں۔ کوہ ءَ مرو کوہ جنگیں، پٹانی منی دل پہ مدو ءَ بندیں۔ گوشنت کہ دشت ءَ یک سکیں خوبصورتیں ڈولداریں مردمے بیتہ، آئی نام بوتہ مدیہان۔ رنگ و دانگ ءَ سک ڈولدار بیتہ و شکاری بیتہ، سکیں ٹکتیرے و سکیں آ دور ءِ شرتریں شکاری بیتہ۔ ہمے کہ شئیر ءِ توکا مدو یا مدک گوشنتی، آئی ءِ اصلی نام بیتہ مدیہان۔ سکیں شکاری بیتہ۔ گوشنت کہ 9 ماہ آ چہ وتی میتگ ءَ در کئیت و روت کوہ ءَ پہ شکار ءَ، بلے پدا واتر نہ بی۔ نوں چیزے مردم گوشنت کہ آئی وتی دگہ مسئلہ یے بیتہ، جنگ بیتہ، و چیزے مردم گوشیت کہ حادثہ یے شکار بیتہ۔ بہرحال آ دگہ قصہ یے، ما آ نیمگا نہ رویں۔ مختصر اش انت کہ آ وہدے کہ کوہ ءَ پہ شکار ءَ شتہ، پدا واپس نہ یتکہ، وفات بیتہ۔ گڑا اے شئیر آئی ءِ گہار ءَ پہ آئی نام ءَ پر بستہ کہ کوہ ءَ مرو کوہ جنگیں، پٹانی منی دل پہ مدو ءَ یا مدک ءَ بندیں۔ انچو کہ من گوشت کہ آ سکیں شر رنگیں ڈولداریں ورنائے بیتہ۔ آئی گہار شئیر ءِ توکا گوشگ انت کہ کیچ ءِ جنک سہر لنٹاں، نئے کہ مدو ءِ مٹاں۔ تو اے شئیر ءِ اے بند ءَ چہ زانگ بیت کہ آ شر رنگیں ورنائے بیتہ و ہمے ہاترا آئی گہار ءَ اے چیز گوشتہ کہ آ کیچ ءِ جنکانی ہم درور نہ، آہاں چہ شرتریں شر رنگے ءَ۔ نوں مختصر اش کہ اے شئیر ءِ پر بندوک مدیہان ءِ، بزاں کہ مدک ءِ یا مدو ءِ گہار انت۔ شمئے چارگ ءِ و دلگوش دارگ ءِ منتوار و گوں شما یک دزبندی یے کہ اگاں شمئے کرا اے وڑیں کوہنیں سوت یا شئیر اگاں ہست، چو کہ دل پہ مدک ءَ بندیں، کلبر ءَ ہورے بگوارا، شاتل بزک ءَ بیا رویں دزک ءَ، اے وڑیں شئیر کہ آہانی شاعر زانگ نہ بنت کئے آں، اگاں شما پکا شمارا معلوم ایں، گڑا گوں ما رابطہ بکن ئے و انشاءاللہ ما شما ساچان ءِ ذریعہ آہاں دیما کاریں۔ شمئے چارگ ءِ و وہد دئیگ ءِ ہزار منتوار۔ سلامت بات۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکن ات۔ گھنٹی ءِ جنگ ءَ بے ہال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔